السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش سو، اللہ تعالیٰ نی حفظ و امان اچ سو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز۔ تساں دسنا چلنا کہ اس ٹائم میں جڑی کس موجود ہاں اور منگلا ڈیم نا پچھا تساں ویو نظر اچھنا ہوسی۔ اور تساں دسنے چلنے آں، میں اج ویڈیو نا آغاز اتھوں کننے آں اور منگلا ڈیم اتھا تکنے آں کہ جڑا اے بند اگا لاوا وا، اس بند دی کتھا جیاں پانی آیا۔ اس ٹائم تساں دسنا کہ جڑیاں اے سیڑھیاں آں، سیڑھیاں ٹلی نیچے میں آیا، ویسے تو پانی نہ سیڑھیاں جیاں، پچھلی واری آیا سا، ٹھیک ہے، او آخری حد سی اس طرح۔ تے جنوں جڑا اجا پانی اے چیک کری سکنے ہو، او نیچے آ، ٹھیک ہے، اجا اپر اتھا اپر نہیں پجیا آ۔ اور اس ٹائم تساں تکی سکنے ہو کہ او برج جڑا آ، اس نے پائے ڈوبی گئے وچ۔ اگر تساں میں زوم کری دسنا، چیک کری سکنے ہو جڑے برج نے پائے، او بالکل اس ٹائم وچ پانی ڈوبی چکے۔ اور چیک کری سکنے ہو پانی چا او نیچے آ، اور اے ایریا سارا خالی آ۔ اور اس سائیڈ چیک کرو بند، او دا پانی اس بندے نے نزدیک ادھر پجی آ، ٹھیک ہے۔ ادھر جا کافی جگہ ہے ہی ہے، ادھر جا پانی نہیں پجیا۔ اساں جائی رہے ساں میرپور۔ اج نا جڑا سفر آ، او میرپور آلی سائیڈ آ۔ او کیوں آ؟ او میرپور اگے چلی تساں دساں، اساں کچھ چیزاں کنیاں سیاں کہ اساں ٹور پر نکلنا سا، اس وجہ تھوں۔ تے بھائی عتیق گڈی وچ، میں ویڈیو نا آغاز اتھوں کننا اور تساں جڑا منگلا ڈیم نا ویو اس سائیڈ نوں چیک کرائی چھوڑاں۔ اے چیک کری سکنے ہو، میں اتھا اپر آں، میں تساں دسنے آں، او پانی او ایریا سارا کور کری کھڑیا، ادھر او پرے جیاں گیا ٹھیا۔ ادھر جڑا اے کوئی صورت حالات ہے۔ اور اس سائیڈ تساں پتہ یہ پارک بنتا بالکل منگلا ڈیم نا ویو، تے جس نی وجہ تھوں جڑا نا کافی زیادہ اتھا رش رہنا آ، بندے اچھنے جانے رہنے۔ الحمدللہ میرپور پجی ہے۔ میرپور پجنے تو پہلے ایک پاور بینک گھندا آ، ٹھیک ہے۔ ویسے تے اساں نے بائیک ہی سسٹم ہے آ کہ فون چارج کری سکنے ہو۔ اے اس صورت وچ استعمال ہوسی اگر اساں کسے پہاڑی پر جانے پے آں یا کمرے وچ، روم وچ بجلی بند ہوئی جائے، پھر مسئلہ بنی جانا آ۔ تے اے سائیڈ لے جانے آں شاہد چوک وچ۔ آپاں عتیق گڈی ادھر بن کھلائی ہے۔ آنے سے میں نیچے آئی گیا۔ میں آ چلو ٹھیک ہے، میں کم کیتا کہ اتھوں پاور بینک گھندا آ، ہن اس سائیڈ اگے چلنا۔ اس سائیڈ تکنے سو نفیس بیکری اور شاہد چوک او نیچے آ۔ پیدل سفر کرنا پئی گیا کیونکہ ادھر جگہ کونی لبھی ہے گڈی کھلانے نی، تو میں آپ سوں لگے جلو اگا بلے بلے۔ تو اس ٹائم الحمدللہ اساں شاہد چوک ہی پجی آئے ہاں اور بھائی عتیق نا تکنا پیا کری سائیڈ گئے تے چیک کیا کرنا پیا۔ اساں اتھوں روڈ پار کرساں۔ ویسے اتھوں میں شارٹ کٹ مارنا۔ ادھروں تے شارٹ کٹ ماری آئے آں۔ ہن ادھروں تکنے آں کوئی گڈیاں شڈیاں نہ اچھنیاں ہون۔ تے دوست جی تساں نکلی جاؤ تے اساں وی نکلی جانے آں۔ یہ لو، اساں پجی آئے آں۔ اساں اتھا ایسے آں تے اساں کچھ کھائی پی گھنا، ٹھیک ہے۔ اساں اتھا آئی گئے آں، کوئی فاسٹ فوڈ جو اساں آیا کوئی، تساں پتہ بھائی عتیق فاسٹ فوڈ زیادہ پسند کرنے۔ اساں اتھا آئی گئے آں، کوئی اتھا آرڈر کرنے آں، کوئی چیز کھانے آں، اس کے بعد پھر گل کرنے آں۔ نے کل ویڈیو تساں دسی میرپور جانے نی، تساں سوچیا ہوسی کہ کوئی جڑیاں چیزاں گھنیاں وچ کوئی نہیں دسیاں، ڈائریکٹ جڑا نا، اے اج دا دوسرا دن آ گھر آ۔ وہی سٹوری اے ہی کہ چیزاں جدوں اساں گھنیاں شروع کیتیاں نا، اس لے ٹائم ساڑے کول کافی تھوڑا سا، چیزاں اس طرح سا، کچھ چیزاں اساں مطلب ٹورسٹ نے جڑیاں چاہینیاں سیاں، او گھننے ساں ایک جا جانے ساں دوئی جا، ایک چیز نہیں سی ملنی، جس نی وجہ تے کافی پھری پھری نا، تے اس وجہ تو ویڈیو نا ہوش کو نہیں رہیا۔ جڑیاں چیزاں آندیاں ہیاں ٹور واسطے، او وی نال تساں دسنے آں، اور اس تی بعد فیر اساں نکلساں ڈڈیال نی طرف کہ بائیک نا جیہڑا ٹائر آندا وا، او ٹائر لوانا آ۔ او جیہڑا ٹائر آندا، او 13,000 روپیے نا۔ تے اے گل ای کہ ٹائر ملی گیا اتھوں میرپور تھوں، میں سوچنا سا اے وی نہیں ملنا۔ تے ہن اساں ٹائر لوانے آستے ڈڈیال جلنا پیسی۔ اچھا جی، میرپوروں جیہڑیاں چیزاں گھندیاں، او تساں سب توں پہلے دسنے آں، پاور بینک گھندا آ، ٹھیک ہے۔ پاور بینک اے گھندا آ کہ ذرا اساں ٹور اچ اے کم دیسی، کیونکہ اگلا ماڑا پاور بینک خراب ہوئی گیا۔ پاور بینک آ 5000 روپیہ آخنا سا، فیر جنے 1000 روپیہ میں ڈسکاؤنٹ دتا آ، میں اے 4000 اسی دتا آ۔ اور اس تی بعد دوئی چیز سب توں ضروری سی، اس نے وچ تساں دسنے آں کیا چیز سی۔ اے ساکساں آں۔ اے شوز گھندے، ٹھیک ہے، اے چیک کری سکنے ہو۔ اے شوز اس مارے گھندے، اگر اساں سفر کرنے آں، اللہ نہ کرے، کیونکہ لاسٹ ٹائم ماڑا بائیک ٹٹھا سا تے ماڑا شوز پھٹی گیا سا، مطلب اتھوں رگڑن ہویا تے اس نا ٹوٹا وچوں نکلی آیا۔ اے جیہڑے شوز ہے، ٹریولنگ کرنے آستے بڑے اچھے، پیدل اگر سفر کرنا سلپ وی نہیں ہونے۔ بڑے زبردست ہے۔ اے تساں دسنے آں کہ ملے 6000 روپے۔ اے چیک کری سکنے ہو انہاں نی پرائس وی۔ اور اس تی بعد اگلی چیز تساں دسنے آں ٹائر، کیونکہ ٹائر اگلا جیہڑا او سفراں نے دوران وچ ختم ہویا وا، جس نی وجہ تھوں ہر بار بائیک جیہڑا او سلپ ہوئی جانا۔ اس مارے ٹائر وی جنوں چینج کرساں۔ اور اے میں نکیاں موٹیاں چیزاں گھندیاں آں۔ میں لکڑی نے تکے سے، اے تساں دسنے آں۔ اس نے وچ چمچہ وی آ، اے دو ترے چیزاں ہیاں، ٹھیک ہے۔ میں اے وی چائی گھندیاں، میں تکیاں، میں لکڑی نے، چلو چمچے کنے کم دے جانے۔ اے ٹرے آ، او پونے دا، اے نکیاں موٹیاں چیزاں ہیاں، ٹھیک ہے۔ اے ٹور ہی استعمال کرنے آلیاں نی، اے ویسے میں آندیاں ہیاں۔ تے اس تے بعد اے شوز جیہڑے سب توں ضروری سے، اک چیز جیہڑی او نہیں ملی سکی۔ اچھا جی دوستو، تساں میں دسنا چلنا کہ اس ٹائم میں لا جانا پیا ساں ڈڈیال، تے اس سائیڈ پہ تکی سکنے ہو، اوئے ہوئے ہوئے، بڑی طوفانی بارش اس سائیڈ لگی ہوئی ہے۔ اے چیک کرو، تساں نظر اچھنا ہوسی شاہ کالے چاڑ۔ تے اس سائیڈ جیہڑا موسم ٹھیک آ، ادھر نمبل تکو، اس سائیڈ بارش لگی ہوئی۔ تاں ہن اساں وی جلدی جلدی ڈڈیال پجی جلاں تاں چنگی گل اے آ بارش نہ لگی پے۔ ڈڈیال اتھا پجے آں تاں موسم جیہڑا صحیح فل بارش آلا ادھر ہی بنی گیا۔ اے چنگا ہویا میں پجی آں بارش ہونے توں پہلے پہلے۔ اس سائیڈ بھائی جیہڑا نا ہن ٹائر لانے پے، تاں ٹائر چیک کرنے آں کیسا رہسی ہے، اور اس نا ریویو انشاءاللہ میں تساں دساں۔ ہن اگے لا جانا پیا مین بازار اچ۔ الے آڑا جٹاں میں کراس کرنا پیا۔ اتھا موٹر سائیکلاں آلیاں کول کم آ۔ جلے اس ٹائم الحمدللہ میں سنڈل پجی آں، میں ڈڈیال رہیا، جیہڑے کم سے جیہڑے او کیتے، اس کے بعد اتھوں میں ہیلمٹ آندے، اکیا تھا، اکیا تھا، ٹھیک ہے۔ پہلے جیہڑے ہیلمٹ سے او تھوڑے نارمل سے، ہن فل اچھے چنگے جیہڑے او آندے، کافی زیادہ مہنگے، 9-9 ہزار روپیے نے، 9-9، 18 ہزار روپیے نے دوئے آندے، اک بھائی عتیق نا، اک ماڑا آ۔ تے جلے او اساں فیر تساں چیک کراساں، ہن اتھوں کراساں نال خط، خط کرانے توں بعد جیہڑا نا فیر واپس گھر جساں یا سامان وی پیک کرنے جو رہنا آ۔